کوئٹہ کم وزن نان بہکنو کانی ہلاپا کاروائی بڑھ جاہیں کم وزن نان بہکنو کا اشت مردم دزگی کنک بتا آہاں چا جرمانہ ہم جنک بتا انتظامیہ گوشگیں کہ شہرہ ڈبل نان بند کنک بتا اور سنگل نان نہادہ 25 کلدار مقرر کنک بتا حیدرآباد و یہ کشگورہ ہور گواریہ پد نظام درگوں درگان حیدرآباد ہور بندات بوہ گگور بازی دمگا لین سپلائی معطل بازی کلاکا گزگا لین سپلائی بحال نبتا چریشی سببا محلوک جنجالانی آماچے احتساب آمدگیسا القادر ٹرسٹ پراپرٹی 190 ملین پاؤنڈ کیسا چیئرمین پی ٹی آئی ایک گیشی جسمانی ریمانڈ درخواست رد کو تک اڈیالہ ضلع القادر پراپرٹی ٹرسٹ 190 ملین پاؤنڈ کیسے گوش تارک بتا احتساب آمدگیسا چیئرمین پی ٹی آئی جوڈیشل ریمانڈ سرا بندی جاہا دین داتا مسلم لیگ نون رہشد جاج لطیف گوشگی کے مروچی لہتی سیاستدان و لڑتے اینکر ہما تاثر دیا گیا کہ گیچنکار یہ وحدے سرا نبا گیچنکاری محتل بھوگ ملک نپانی ہلاپے گیچنکاری التوا بھوگا نیلے پاکستان سیاسی و معاشی محکمی نواز شریف انصاف رسگگو بندوقوں گوشگی کے احد چیمائے ہلاپا آمدن اچھا گیش مال مڈی نیب ریفرنس جوڑ نبی اشی درائی مال مڈی اشی آمدن ردیاں نیب گوشگی کے سیادانی اکاؤنٹس احد چیمہ نامہ اکاؤنٹس نیا ری انویسٹیگیشن اردا احد چیمہ کلی آمدن 213 ملین کلدارہ آسراتی 131 ملینہ مروچی بیپاری ہفتے کے اولی روچہ انٹر بے کا ڈالر چندی پیسہ گران بتا انٹر بے کا ڈالر نہاد 13 پیسہ گران یا پد 285 کلدار 50 پیسے سرسر بتا گستگی ہفتہ کے گرسرا ڈالر 285 کلدار سی اب پیسے سرا بند بتا دستہ بالا چے ماروی آمدگی سکول شہ ہلاپا بلوچ یکجہتی کمیٹی و بالا چے کہلے جارہ پد کے چاہوار مکرانہ در بند ہڑتال بالا چے میت ہمراہیہ مروچی ہم نندانک بڑھ جاہیں زہر شانی کنوکانی گوشگی کے داں وحدے میں لوٹ منک نبا او سی ٹی ڈی خلاف کاروائی کرے نبی زہر شانی ہلاس نبی ابا رینجرز چیک پوسٹ نزدیک ٹریفک وائلا یک مردمی بیران حالن ردا یک ناشناسی گاڑی ڈک دے گا 45 سالی مردمی جتک آسک ٹپی بتک اسپتالہ برگ نیاما اور راہا بیران بتا سیکیورٹی فورسز درباری وزیرستان دمک سرا روگاہ انٹیلیجنس بنیادہ کاروائی کو تک آپریشن نیاما ناشرکارہ فورسز سرا تیر گواری کو تک چریش سباشت ناشرکار کو چکبتا آئی ایس پی آر ردائی ناشرکار فورسز حوال لس محلو کے خلاف بازی کاروائی حوال بتگاں چراہاں چامزنے کے ساتھ ساتھ صلاح و بارود دست گرگ بتا پاکستان مسلم لیگ نون رہشد خواجہ آصف گوشگی کے ملک معیشت 2 سال تہا نہ یوکاوتی پادان سراوشتید بلکہ تچان بھی وحدے پدریج تباہ بیت تشیع دوبر بحالی وحد لگی ورنہا گو گستگی 4 سال ہٹچی کنگوتا محلو کے دیمیں گران نہادی حلاس و معیشت گہتر کنگی کراچی ہواٹی ہوگی سندھائیو کی 24 کلاکن نیاما موسم سارت ہوش ہوگے گمان محکمہ موسمیات ردا مروچی صوبہ کراچی پٹی دمگا موسم مجبوگے گمانی کراچی درجہ حرارت ابدا ٹیک 5 سینٹی گریڈ ڈگری ریکارڈ کنک بتا مروچی صوبہ درجہ حرارت 16 سینٹی گریڈ ڈگری بتا ملکہ 1 دسمبر پیٹرولیم مصنوعات نہادہ مزید کمی گمان میان استمانی مارکیٹ خام تیل نہادہ مزید کمی ریکارڈ کنک بتا روسی تیل یک بیرل نہاد $ہم جلد تک
यूरोपीय यूनियन निम्गा रूसी तेल $60 یک غیر حد مقرر کنک بتا بلے مارکیٹا روس تیل نہاد مقررہ حد چاہم جل کپتا گزے اچھا روچی جنگ بندی مروچی گڈی روچی حماس جنگ بندیا 2004 روچے گیرش سرا راضی جنگ بندی دیما برگ گرش چل اسرائیلی قیدی رہا بتگاں وستگی روچا گزے جنگ بندی سیمی روچا حماسا اسرائیلی گرش چاردہ یرگمانی رہا کتگاں شہتہا چکو زال بول ہواراں پاکستان مستری و دنیا ابتمی مصنع شہر کراچی جیڑھانی بنجل جوڑ بتا کراچی شہر گندو گسرانیاں کوٹ جوڑ بتا سیوریج لیگار آب دگانی سرائیلیاں بلدیاتی گیچ انکاریہ پر شہر میر چیئرمین و کونسل محلو کے جیڑھانی گشگی وار کنگا بے صوباں محلو کے جیڑا روز پر روز گیش بہانا اوسم محمد سیٹیا محکمہ پی ایچ ای آپ سپلائی کنکا سرجمہ بے صوبتت چریشیا شہر گران نہادی آپ بحضور اگا لاچاراں دومی نمگا پی ایچ ای اوسم محمد افسر ہم بے گواہاں لس محلوک آہانی کارگ سے چکر جنگا لاچاراں ورلڈ بینک کی رپورٹ ردہ کراچی جامع ٹرانسپورٹ سسٹم واسطہ مجموعی وڑا 15,000 بسانی ضرورتی جبکہ وحدہ کراچی شہریوں کا 1029 بس چل گیا ہم ہایاں چا پیپلز بس سروسز 240 بساں BRTA 100 و 689 کنی بساں ادارتی حکومت گشگی کے مایاب PP موڈا پبلک بس بحضورے یا دمگی پبلک ٹرانسپورٹ را بسان بحضورے کے واسطہ ارزان وام بھی جیکو بعد گیش بتگی بیر نیہلاپا محلو کے مزد دگ سر زہرشانی سبا مزد دگ بند کنک بتا چریش سبا دوئی نمگا گاڑیاں ندراجی قطار لگ تک زہرشانی کنوکانی گشگی کے ڈنگ بھی لگاما محلو کے جان و مال ہوار ایک چیز محفوظ نہیں بسکا سمارٹ لاک ڈاؤن سبا دکاندار و تاجر پریشانہ محلو کے گشگی کے پنجاب سرکار باہدی مارا گو تاوان بکا پرچکے کار سیزن سمارٹ لاک ڈاؤن سبا مارا باز تاوان ہو گئے اگائی روچا لاک ڈاؤن کنک بھی نہ یو کا مارا بلکہ ملک کے معیشت ہم تاوان بھی شہداد کوٹا بگو ڈڑو دگ گستگی بازی دھکا جوڑ کر نبتا چریش سبا محلو کا روگ و آہگ جنجال پیش آ گئی محلو کے گشگی کے آدک بازی سال گزگبت انگتا ہما وڑائیں شنوک کاریہ ہچوڑی گام کی زورگ بھگنے لاڑکانہ جہمندی باہمت زہلبولا موجو دڑوا دیسی ورگانی ڈبہ جتک وتی چش چکانی جوانی باندھا تے ہاترہ صوبہ در شپاوتی لوگ واجہ ہمراہیا کار کان دا کیا ہی چک مزن بے باں